ها پروانه. ڇا تي معتبر ٿيو آن تون؟ ها؟ خير ته آهي، ڇا مسئلو آ؟ ڇا ٿيو ٿي؟ خير ته آهي، تون ڪڏهن کان وٺي ڪونڌر ٿي ويو آن ها؟ استاد توهان هي ويڊيو جيڪو رکيو آ اهو يوٽيوب تي به رکيو اٿو فيسبوڪ تي به رکيو اٿو. ها بابا ڳالهه ٻڌ نه اهو جيڪو آ نه سڄو ويڊيو جيڪو به ڊرامو هيو نه جي جي ٽوٽل رکيو آ يوٽيوب تي رکيو آ پنهنجي چينل تي پروانه آفيشل جي جي منهنجو چينل آ ان تي سڄو رکيو آ بس توهان ٽينشن نه ڪيو بس اتي ئي ڏسو نه ضرورت ڪهڙي آ بس چينل کولي ڪري منهنجو ڏسو پيج تي به آهي پرويز پروانه نالي سان پيج آ ان تي به آهي رکيل ها ها استاد ها هي ته ڏسو ڇا ٿيو وال صاحب جي تان پنهنجي تصوير رکي ڇا وال صاحب جي پراڻي ها يار رکندو ايندو آهي ڪنهن ڪنهن مهل ڇا جي ڪري جو معنيٰ ۾ جيڪو آهي والد صاحب کي ٽائيم ٿي ويو آهي گذاري ته پوء انهي کي رکندو آهيان جيڪو پنهنجن جون تصويران رکڻ لازمي هونديون آهن اهڙي حساب سان استاد هيڏي ڏس ته ڇا هي ڪمينٽ ڏسو استاد هي ماڻهن جي ڪمينٽ ڏسو ان تي کلن ٿا ۽ گڊ لکيو اٿئون ڇا ها هوڏي ڏسو نه تان هي ماڻهن جو حالت آهي ڏسو هي ماڻهن جي حالت آهي هي ڏسان ته ڪنهن جي آ ڊي پي يار هي ته ساجد جي آ پنهنجو ساجد استاد جيڪو پاڻ سان گڏ رهيو گهميو ڦريو اهو اٿو ساجد ڏسو يار هي کلڻ جي ڊي پي رکي اٿئي ۽ جيڪو آ ته من ۾ گڊ لکيو اٿئي فضيلت آ يار ڏسو نه استاد پاڻ چار ڏينهن گڏ گهميا آهيون ڦريا آهيون هاڻي ڪم ڏسو پنهنجي يار وڏي ڳالهه آ جيڪو آ يار اهو هوندو ڪاٿي اهو؟ اهو استاد اوڏي بيٺو اٿو. ڪاٿي پنهنجي جاء تي ئي؟ پنهنجي جاء تي بيٺو اٿو. حالت آ استاد توهان سان گڏ گهميو آ اسان سان گڏ گهميو آ هاڻي اسان سان غداري ڪئي اٿئي چاچي جي هن ڪمينٽ ڪئي اٿئي ائين کلڻ واري امي جي ۽ گڊ لکي اٿئي ڀئي چڱو ٿيو ڀلو ٿيو. يار مان کي ان مون اها اميد نه هئي مان هن کي پنهنجو ڀاء سمجهندو هوم پر هي حالت آ. حالت آ ڏسو استاد پاڻ ڏسو. ٺيڪ آ مان وڃانس ٿو هي وٺ موبائل. هاڻي خبر پوندي نه ساجد جي پاڻ کي وڏو مڙس ماڻهو سمجهندو آ هاڻي خبر پوندي استاد جا ڪيئن ڪن ڀريا آهن. ويو ويٺو آ سامهون. اڙي پروانو ٿو اچي يا. ها پروانو. ڇا تي معتبر ٿيو آن تون ها. خير ته آهي ڇا مسئلو آ ڇا ٿيو ٿي. خير ته آهي تون ڪڏهن کان وٺي ڪونڌر ٿي ويو آن ها. ڪڏهن کان وٺي مڙس ماڻهو ٿيو آن. مسئلو ڇا ٿيو آ ڇا آهي ڳالهه ڳالهه ڇا آهي. ڳالهه ڇا آهي اڃا مون کان ٿو پڇين. ڀاء بابا مان اها ئي ڳالهه ٿو ڪيان پروانه ڳالهه ڇا آهي مسئلو ڇا آهي يار هي. مان کي اهڙي باهه بيٺي آ تو ته ائين لٺين جي مار ڏيان مان تنهنجي عزت ڪندو آهيان ننڍو ڀاء سمجهندو آهيان چوندو آهيان منهنجو ننڍو ڀاء آ جيڪو تون منهنجي مٿو ماڻهو کلايا آهن ري. ڪهڙا ماڻهو کلايا آهن يار مان کي ته ڪنهن شيء جي خبر ئي ناهي ٿيو ڇا آهي مسئلو ڇا آهي يار تون. توکي خبر ناهي منهنجي والد صاحب جي جيڪو آ ته مان سدائين مان رکندو ايندو آ تصوير ان تي تون وري کلڻ وارا ايموجي ٿو رکين ۽ جيڪو آ گڊ ٿو لکين. يار وڄائي ڇڏي هاڻي مان اهڙو ڪم ڪندم تون سمجهين ٿو. فيس بڪ تي اهڙو ڪم منهنجا پٽ جيڪو آهي اهڙو ڪم ڪندم پئي. يار مان کي ڪنهن شيء جي خبر ناهي تون الائي ڇا ٿو چئين مان ائين ڇو ڪندو تنهنجي ڊي پي تون ايموجي کلڻ واريون لڳل آهن ۽ گڊ لکيل آ نه بابا معنيٰ چڱو ٿيو معنيٰ ائين ٿو چئين. يار سوال ئي پيدا ناهي جو مان اهڙي شيء رکان. وري مان چوان ٿو سچ ته ثابت ڪندو مان جيڪو آهي پوء وري ڳچيء ۾ پوندي ڳالهه. ادا هاڻي تون ضد ٿو ڪرين ننڍڙي کي موبائل هئي مان گهرايان جاچ ڪيون ڏسون. ڇا ننڍڙي کي موبائل هئي؟ ننڍڙو هلائيندو آهي يار موبائل منهنجي جان گهر اچ ته ننڍڙو چئي ٿو ڀاء ڏي مان کي ڏي موبائل. ڪهڙو ننڍڙو ٿي ڏيکار مون کي جيڪو ننڍڙو. هيڏي آس نه ڏس هاڻي ڀاء ننڍڙي کي هٿ ۾. الائي ڪنهن مهل جو ويڊيو رکيل آهي يار تون الائي ڇا ٿو چئين. مان صبح جو سوير ويڊيو رکيو آهي اچڻ ۾ تنهنجي ڪم سائي آ. يار ننڍڙي کي موبائل ٿي سگهي ٿو ٻار آ هن کان ڪا شيء لڳي وئي هن کي ڪهڙي خبر ته گڊ لکيل تون نه رکي آ. نه بابا دلجاء ڪر يار پروانا تنهنجو ابو اسان جو چاچو هيو عزت آ وڏو هيو معزز ماڻهو هو يار اسان هاڻي ائين ڪنداسي سمجهين ٿو. مان پاڻ ڏٺي اکين سان مان چيم يار ساجد جيڪو اهڙو ماڻهو آهي ته نه ائين رکي اٿئي مان جيڪو آهي منهنجي جيڪو آهي ته مان صفا ائين جيڪو آهي جوشيل ۾ اچي ويم مان چيم اڄ جيڪو آهي هن کي ساجد کي جيڪو آهي اڄ حشر برو ڪندم بس. يار وڄائي ڇڏي پروانا اچڻ سان گريبان کان ورتو ٿي ڳچيء کان ورتو ٿي پڇا ڪبي آ سٺي نموني معنيٰ ايترو به توکي اعتبار نه هو ائين ٿيندو آ يار ڪجهه خيال ڪبو آ سنگت آ چار ڏينهن گڏ کاڌو پيتو آ تون اچي مون کي ڳچيء کان ورتو آ يار هي ته مان سنگت جو ماڻهو ٻيو هجي ته جهيڙو ٿئي نه انهي ۾ خون ٿيندا آهن فشريون فساد ٿيندا آهن مذاق ته ناهي ته ڳچيء کان ورتو ٿي ٻيو ڪو هجي ته گهٽ ٿئي جهيڙو ٿي پئي نه ڇڏ يار پروانا سياڻو ماڻهو ڪجهه سوچ ڪبي آ مان کان پڇا ڪري پوء سگهين اچڻ سان ڳچيء کان وٺبو آ يار. يار هن ڳالهه اهڙي ڪئي نه مون سان ته جيئن تو واري والد صاحب جي ته کلڻ هيئن رکيون اٿئي هيئن رکيون اٿئي منهنجي به جيڪو آهي سمجهه ۾ ڳالهه نه اچي پئي مون کي جيڪو آهي ڳالهه ڪئي نه ڏسي ساجد جا ڪم جي سان گڏ چار ڏينهن کاڌو اٿئي ان جا ڪم اهڙا آهن ته مان کي به چيو يار وڏي ڳالهه آهي منهنجي ساجد والد صاحب تي ائين ايموجي ٿو هڻي کلڻ واريون ۽ گڊ ٿو لکي ته پوء مون کي توائي ايندي نه ايندي؟ نه يار هاڻي مان کي ڪهڙي خبر هت واري ننڍڙي رکيون آهن يار ننڍڙن کي موبائل نه ڏيو نه ته هاڻي جيڪو ان جي ڪري مسئلا مسائل ٿين تان ته ننڍڙي کي موبائل ڏني کڻي جيڪو آهي فيسبوڪ جيڪو آهي لاڪ ڪري ڇڏيو پنهنجو ان کي لاڪ هڻي ڇڏيو يا ڪا اهڙي ڪا شيء ڪري ڇڏيو تان به هاڻي هن خدا نه خدا مون کي ڪجهه هٿ ۾ هجي ها ته مان اهو به هڻي ڏيان ها مسئلو وڌي وڃي ها نه. اها ڳالهه تنهنجي صحيح آهي پروانا پر هاڻي تون به ايڏي ڪاوڙ نه ڪبي آ پڇا ڳڇا ڪبي آ ٻار آ هن کان ٿي سگهي ٿو لڳي وئي آ ڪا پوسٽ اهڙي. مان سمجهان ٿو ڳالهه چوڻ جو مقصد اهو آ ته هاڻي ڳالهه اهو سمجهو ڳالهه کي پنهنجا ننڍڙا اٿو ته انهن کي جيڪو آ نه فيسبوڪ تي به لاڪ ڪرڻ لڳندو آ واٽس اپ تي لڳندو آ لاڪ هڻي ڇڏيو ڇاجي ڪري جو اهي مسئلا وڌي ويندا آهن سڀاڻي خدا نه خاصا مان کان نقصان ٿي پئي ڳچيء پئجي وڃي ڳالهه ۽ تون ته ننڍڙي کي ڏني هن ته کڻي کيڏڻ ۾ هنئي ايموجي هنئي يا ڇا به هنئي پر تان ته خيال ڪيو نه يار جيڪو آهي ته ان حساب ڏيو ني يار پروانا اها منهنجي غلطي آهي مان به توکي توکي جذباتي ٿي ويم پڇا نه ڪئي مائي نه ته فون تي ئي پڇا ڪئي آهيان مان کي ڪهڙي خبر نه يار غلطي آهي ڪجهه اسان جون غلطيون آهن جو اسان ننڍن ٻارن کي ڏيئي ٿا ڇڏيون موبائليون پوء اهو ائين ٿين ٿا نه انهي تان مسئلا ٿا ٿي وڃن وڏا جهيڙا هي اهو ٿي وري وچ وارا به اهڙا آهن جيڪي معنيٰ توکي به ضرور ڪنهن وچ واري وري ڪا اهڙو هنيو هوندو. ها نه مان کي ڏسئين نه اها ڳالهه ڪئي نه مان چيو مون کي چيائين يار ساجد تو وارو دوست تنهنجي سان چار ڏينهن گڏ کاڌو ٿي هي ڪيو ٿي ان جا ڪم ڏس ته معنيٰ کلڻ واريون تو واري والد صاحب جي تي ايموجيون هنيون اٿئي ۽ جيڪو گڊ لکيو اٿئي. اها ئي ڳالهه آهي مان سمجهي ويم تون پاڻ ايتري ڪاوڙ نه ڪرين ها توکي ڪنهن وچ واري اهڙي ڳالهه ڪئي هوندي ته جيئن ڪوئي نٿو چاهي اڪيلو هجان ڏسان ها پوء پڇا ڪيان يا مونکي ڪهڙي خبر يار پر انسان آ نه جيڪو آ ته پوء جذباتي ٿي ٿو وڃي ڇا ڪيون ته ان حساب سان پر يار تان خيال ڪيو به جيڪو آ مان غلطي معافي ٿو وٺان اهڙي ڪا ڳالهه ناهي ڀائر آهون باقي جيڪو آ پنهنجي ٻارن کي جنهن مهل موبائل ڏيو ني ته ان کي جيڪو آ نه لاڪر هڻي ڇڏيو ڇا جي ڪري اهي پوسٽيون پنهنجي هيء ته پوسٽ ڪجهه به نه هل ٺيڪ آ پوء تي ٻي ڪا هي اڇلي سگهن ٿا ڪو نقصان ٿي سگهي ٿو. حقيقت آ پروانا اها منهنجي به ڪجهه غلطي آهي جو ٻار ننڍي کي ڏيون ٿا موبائل ته ان کي ماڻهو لاڪ رکي فيس بڪ تي رکي يا ڪنهن ٻي شيء تي ها يار ٻار وري پوء انهن جي ڪري وري وڏا مسئلا ٿا ٿي وڃن انهن پوسٽن جي ڪري يار معاف ڪجانء نه نه خير آ ڀائر ڪا ڳالهه ناهي پروانا اهڙي ڪا ڳالهه ناهي ٺيڪ آ نه نه ڪا ڳالهه ناهي الله خير بس خدمت ڪيون تنهنجي مهرباني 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 قرب قرب بس يار اهي نه ٻارن کي موبائل ڏيڻ جا اهي نتيجا آهن نه الله خير ڪيو سنگت جو ماڻهو ٻاهريون هجي ته فشري ٿي پئي نه مان به توائي باز ماڻهو آهيان دوست هو جنهن جي ڪري مان ڍر ڪئي غلطي آهي منهنجي به.